اے بڑی مشہور جگہ نے۔ پانی دور دور جیاں کونی سی۔ دور دور، لیکن اے تکنے ہو، او تھلے گند تکنے ہو پانی نا۔ کہ ابر بہنے دوست نے کری رہے سن۔ ٹھیک ہے، بالو۔ آپ توڑ اساں میرپور آئی گئے ہاں۔ گڈی تے اے انہوں نے جناب دوست ہیں۔ اس کے جناب نفیس۔ عوام ہوئی گئی زیادہ ہے، دیکھو دو ٹیبل انہاں جوڑی تے اتھا لایا۔ نفیس تکنے، نفیس چوں کھائی پی، جوان ہے کھلتے ہوئے نے باہر۔ بنا تھا کہ انگلینڈ نے بھرا کے تے واقعہ گل ہوئی ہے یار۔ اسے حالات میں کیا تے نہیں لے انگلینڈ نے۔ جناب، مسئلہ بس جیسا ہی ہے، مجبوری نا شکر ہی ہے۔ اور ٹھیک ہے، مان لو۔ اے فرسٹ فلور ہے، کیڑا آ؟ ٹھیک ہے، فرسٹ فلور۔ اے تے کہنے 3 سال ہوئی گئے، باقی اساں مین دکان ہی ننگی ہے۔ جی السلام علیکم جی، امید کرنے آں ساڑے بھینا بھرا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جناب، اج میں تاں امبر صاحب جائی رہے ساں میرپور۔ امبر صاحب، کیاں لا جلے ساں میرپور، اے تاں دسو نا۔ اویس صاحب نال ملنا جی۔ اویس صاحب نال ملنا۔ جناب آنے نے کہ یو کے وچ انہاں نال کم ہی کرنا سن۔ لقمان صاحب تاں آئی رہنے ہلے، انہاں نال وی ملاقات کرنے آں۔ تے اویس صاحب انہاں کی بلایا کہ اچھے، لیکن جتھے بیٹھے ہیں جگہ تے تکنے سو جناب، اے بڑی مشہور جگہ ہے، اس کی انہاں نے جڑی کس۔ اتھوں ڈیم نے نظارے وی تکو، آ ہا ہا ہا، طبیعت جیڑی ہے نا خشک ہوئی جانی ہے۔ تے الے جناب تکو کہ پہلے اساں کچھ دہاڑے پہلے اساں تاں پانی جیڑا سی نا بہوں گھٹ سی۔ ہن تساں کی جس طرح پتہ کہ بارشاں وی بہوں ہونیاں، پھر انڈیا آلیاں وی سیلابی ریلا چھوڑیا، اس نی وجہ توں بہوں زیادہ پانی ہوئی گیا۔ تے اگے آنن کہ جیڑے دروازے نا، دروازے وی نا ہن کھولے ہوئے نا، پانی لکنا لگے آ۔ باقی جناب اساں میرپور جلے ساں، تاں اساں آکھیا نا تھوڑا نالے ولاگ ہوئی جائے، امبر صاحب وی نال ہن۔ تے انہاں نے دوست برٹش نے، پھر پتہ نہیں برٹشاں نا ماحول تاں اپنا ہی ہونا نا۔ تے جناب اتھوں کیا جاساں، پورا ولاگ وی بناساں، تساں دساں۔ تے اتھے نی جگہ جیڑی ہے جڑی کس اے وی تساں دساں۔ باقی جناب جانے آں، ویڈیو بنانے آں، تساں دسنے آں۔ اس تو پہلے اگر تساں ماڑا چینل سبسکرائب نہیں کیتے، سبسکرائب کرو تے بیل آئیکن نے بٹن کی لازمی پریس کرو۔ باقی امبر صاحب چلنے آں، تساں نے دوست تکنے آں، کیا بنے ہو؟ چلو جی۔ چلو جناب، امبر صاحب نے دوست تکنے آں اج۔ جناب، اس موڑا تو بعد جڑی کس پار کئی جانا نے۔ اتھوں بن ڈھلو تے سامنے اے پہلے تاں تکو ہے ڈیم نے نظارے۔ اس تو بعد جناب نال ہی اتھے جڑی کس آئی جانا آ۔ اے سامنے تساں تکنے ہونا۔ اے جناب پورا جڑی کس نا پارک نے۔ اے جناب جڑی کس نا پارک نے، تکنے ہو تساں۔ الے اتھے رش کونی، اتھے رش زیادہ جیڑا ہونا نا جناب، شام نے ٹائم ہونا، حالانکہ دھپ گرمی بہوں نہیں ہے، اس نی وجہ تھوں۔ جناب تکی سنی تے رات ڈڑی ہیں اساں۔ جلساں جناب، نکلساں اتھوں باہر۔ تے باہر اے جناب اتھے اساں نی گڈی کھلتی، کیاں کہ اساں میرپور جانا سی، تے کوئی جناب سیلفیاں نے شوقین حضرات تکنے ہونا۔ اس تو بعد جناب اتھاں ہی امبر صاحب مشہور جگہ آئی جانے، اے تکنے ہو۔ اے بڑی مشہور جگہ نے۔ اس تو بعد اگر اس سائیڈ تکیا جائے، ادھر بھی بڑی زیادہ عوام ہے، تکنے ہو۔ میں جناب اس تو علاوہ تساں کی ڈیم نے نظارے بھی تھوڑے دسنا آں، کیاں کہ ادھر تکو نا الے پانی بہوں زیادہ چڑھی ہے، کیاں کہ سیلابی ریلے بہوں زیادہ اچھنے نا۔ امبر صاحب، ایہہ گل ہے نی، سیلابی ریلے اچھنے تاں اس نی وجہ تو تکو چند دناں وچ پانی کتنا زیادہ آیا۔ اے جناب تکو اک ٹائم سی اتھے پانی دور دور جیاں کدرے نظر نہیں سی اچھنا، لیکن ہن تساں حالی تکو اتھوں نیچا جانیاں پوڑیاں۔ اساں نیچا تاں نہ جائی سکنے کیاں کہ اساں وی لیٹ ہونے آں۔ اس تو بعد ادھر تکو حالی پانی کتنا زیادہ آ۔ اے تکنے ہو تساں۔ امبر صاحب بھی آ کردے آ فون جناب، فلم وغیرہ بنانے۔ جناب بالکل ادھر امبر صاحب بھی آ فونے پر لگے ہوئے، میں بھی۔ اس تو علاوہ اگر تکیا جائے پورا تساں پارک تکو، اتھا جناب میرپور اچھو تے ساریاں تو جیڑی میں سمجھنا فیمس جگہ نے نا، اے نے۔ اتھا لوگ اچھنے جناب، فلماں بنانے، فوٹو کڈنے، دور دور جیاں۔ باقی جناب میں اتھا کھلاں تے کیاں نا تساں کی بھی جیڑا تھوڑا اس نا وزٹ کرائی اوڑاں۔ تے اس تو علاوہ جناب تساں ادھر تکو حالی۔ عوام آئی وی جناب بہت بہت دوروں ادھر۔ باقی تکو جناب، اے پتھر وغیرہ لائے ہوئے نے، پانیاں نا ڈک ہے جڑا، تکنے ہو۔ اس تو بعد اے تکو سیلابی ریلے نی وجہ سے ماشاءاللہ، ماشاءاللہ تے نہیں ہونا جنہاں پانی بہت زیادہ آئی گیا ہے۔ اور جی چاچا، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اتھا نے رہنے آلے ہو؟ جی۔ ٹھیک ہے، تے پانی کیا بنے، کافی زیادہ نہیں ہوئی گیا؟ جی، پانی بہت زیادہ ہو گیا سارے۔ حالی تے پانی نا ویسے تے لیول اتھاں آن کے پانی پورا ہونا، لیکن انڈیا چوں پانی آ رہیا، حالی کہ منگلا تو دریا بھی وڈا کھول دتے ہیں، دو در کھولے نے، اس نی وجہ تو پھر بھی پانی بہت زیادہ آ رہیا ہے۔ ٹھیک ہے۔ سمجھ گئے؟ اچھا، کیا بنے اگلا منگلا لایا خاص کری، اے کھولے آنے؟ جی، کھولے آنے، دریا کھولے آنے۔ اے اوہ جڑی میں گل بنا چاچا، تے کوئی اتھاں نے مقامی تے کچھ دن پہلے آلے ہیں، پانی دور دور جیاں کونی سی۔ دور دور، لیکن اے تکنے ہو، او تھلے گند تکنے ہو، پانی نا نظر آ رہا ہے، اے سب پچھوں انڈیا چوں پانی آیا ہے، اس نا گند ہے۔ بالکل، تے بہت زیادہ پانی، سمجھو کہ اتھے نا روز نا 5-7 فٹ روز پانی اوپر آ رہا، حالی کہ دریا بھی کھولے نے، دو دروازے کھولے ہوئے نے۔ تے کوئی چاچا کیا بنن کے، واقعی گل بھی ہے، ادھروں بارشاں بھی جنوں بہت زیادہ ہوئیاں۔ بہت زیادہ۔ اللہ پاک یہ تو کہ رحم کرے جناب، چاچے نی گل بھی صحیح ہے کہ انڈیا آلیاں بھی بہت زیادہ پانی کھولیا، اس تو بعد جڑا نا بارشاں بھی بہت زیادہ جنوں آئیاں۔ پانی نا گندا پانی، اے تکنے تساں اے نیچے، اے گندلا پانی نے سارا۔ باقی جناب شکریہ تساں نا۔ اللہ پاک کرم کرے بیٹھے ہیں، پر اللہ بہت کرم کرے۔ اللہ پاک کرم کرے۔ اے جناب امبر صاحب چاچے اساں کی چند گلاں بائی ہونیاں نا اتھے کہ پانی تکو کتنا زیادہ آیا آ۔ اس تو علاوہ جناب ادھر بھی تکیا جائے، اے جناب اتھے نے، اس کی امبر کیا گھوڑی ہونے، گھوڑا ڈاچی کہنے ہونے نا؟ گھوڑی۔ اے جناب پھر گھوڑی۔ اے جناب تکو اتھے پہلے تساں کی او ایریا دسیا، پھر اے دسیا، چاچے نال گپ شپ بھی ہوئی گئی۔ اے بنی نے بوتلاں لائیاں نے جناب، اے بوتلاں پتہ کیاں لائیاں نے؟ اے اتھے ماڑے خیال مارنے نشانے۔ اس تو علاوہ بھی تے تکو پورا۔ اس تو بعد جناب اتھے ایک چھوٹی جی کنٹین انہاں بائی ہوئی ہے۔ امر صاحب، کیا فیل کیتا نے اتھے اچھی تے؟ سچی گل دسے۔ انگلینڈ وچ پھرنے آلیاں جگہ زیادہ سوہنیاں یا اتھے؟ جگہ ماشاءاللہ پوری دنیا اللہ ہی بنائی ہے ساریاں خوبصورت۔ لیکن اپنا کشمیر نا مزہ پاکستان نا ہور ہے۔ گل تے یہ ہونی ہے، نیچرل بیوٹی ہے۔ اس نے کوئی شک نہیں جناب، جتھا دنیا نے جس مرضی کونے وچ ہو جناب، سکون جڑا نا تساں کی کشمیر تے پاکستان چ ہے۔ کشمیر انہیں اے وادیاں ہی پھرنا تے بڑا ہی چس اچھی ہے۔ یہ گل ہے جناب، باقی یہ اتھا چھوٹی جی کنٹین ہے۔ بالکل جناب، اگے امبر صاحب بھی۔ یہ تو بنایا جانا نا آپوں، تے ادھر نیچرل بنتے ہیں۔ یہ گل ہے جناب، اساں جس طرح کہ ہلے ادھر اپر ڈنو راولا کوٹ سائیڈ تے ادھر آ ہا ہا ہا، بڑیاں تکنے آلیاں جگہ ہونیاں نے۔ باقی جناب اس تو اگے اساں ہن جناب کدھر جلاں؟ میرپور؟ میرپور جی، اے لقمان صاحب اچھنے، انہاں نا ویٹ کرنا۔ لقمان صاحب کتھے نے آلا؟ اے پچھے نے، اس وقت وہ ادھر ویٹ کرنے۔ تے وہ آنے سن اگے نہیں سن نکلی گئے۔ وہ پتہ تھوڑے ٹھنڈے ڈرائیور نے اساں۔ چلو جناب، لقمان صاحب بھی تکی گھنساں، میں تے تکیا ہی کونی، امبر صاحب چلو دوستی یاریاں، میں بھی تکی گھنساں، نالے انہاں کی ولاگ وچ ایڈ کرساں جناب۔ ہاں، تے باقی جناب جتنا جیاں ریسٹ کرنے آں اساں۔ بھائی نشانے وغیرہ ماری، انہاں تساں نشانہ بھی چیک کرانے آں کہ فیل ہوئی گیا جی۔ پیر ماری رہے سن، بہرحال کونی، اگلے دو لگے نے، اے نہیں لگا۔ پھر چیک کرانے آں۔ آ ہا ہا ہا، منی گیا جی۔ انہاں بھائیاں وی چنگے نشانے مارے نے۔ اے جناب تکو ایک سوار گھوڑی پر بیٹھے آیا، اے تکنے ہو۔ اے اتھے لوک اچھنے جناب، گھوڑیاں پر بہنے، اتھے پھر اونٹ ہے، اونٹاں پر بہنے۔ انہاں نی سواری کرنے نا۔ اے آ گئی جی۔ اتھے جناب اچھنے لوک شوقاں نال اچھی بہنے نے انہاں پر، شوق پوری کرنے نے اپنی۔ تے باقی جناب ہن جوں جوں پچھلا پیر اچھنا جناب، جس کی آخنے نماشاں، عوام وی کٹھی ہونی جانی ہے۔ ادھر وی تساں تکو، ادھر وی عوام آئی وی۔ اس تو بعد ادھر وی جناب سارے آ بیٹھے وے۔ جوں جوں اتھے جیہڑی ہے نا ٹھڈک ہونی جانی ہے، تے بڑی عوام اچھنی نے۔ تے جناب تکو اے جائی رہیا ڈاچی لا۔ ٹھیک ہے۔ اے جناب امبر صاحب نے دوست نے۔ اساں انہاں کی اتھا ڈیکنے رہے ہاں، تے جناب ہن اے اتھا اے، پھر اتھوں اگے اساں جاساں انشاءاللہ جی۔ اے جناب امبر صاحب نے دوست نے، اساں انہاں نا ذکر بار بار امبر صاحب کری رہے سن۔ اچھا، ٹھیک ہے، بالو۔ اے جناب سن، باقی میں جانا تو گڈی پچھا کرنا ہے۔ تے پھر جناب اگلا ولاگ تساں دسنے آں۔ جناب توڑ اساں میرپور آئی گئے آں۔ گڈی تے نیچے کھلائی ہے، تکنے ہوئے ساریاں ادھر گڈیاں کھلتیاں۔ تے امبر صاحب اتھے اپر ہن، انہاں نے دوست ہن جناب، او وی اتھے اپر ہن۔ باقی جانے آں انہاں کول وی، تکنے آں کدھر ہن۔ اتھا جناب تکو رش کتنا، امبر صاحب تے اس نے جناب دوست باہر کھلتے ہوئے ہن۔ اتھوں میں ہی جانا پار۔ او سو اے پتہ نہیں پاکستان ہے، اتھا بڑا بچی تے پار ڈنا پینا آ۔ کوئی ادھروں اچھنا پھینٹ ماری جانا، کوئی ادھروں اچھنا جناب۔ خالی رش اتھا تکو کتنا زیادہ رش ہے جناب، بندے نی جگہ کونی اتھا۔ گھسانا مسانا آنے نے نا، میں ہی پار ڈڑی جاساں آخر۔ ٹرائی کرنے آں۔ آخر جناب کامیابی لبھی گئی ہے۔ باقی جناب اے دوست ہن، اتھوں ڈڑساں اپر نفیس وچ۔ تے اے جناب نفیس وچ الے لائٹ شائٹ بند ہے۔ تے اساں اپر جانے آں، پوڑیاں ڈڈیاں آں۔ جناب اے جوان اگے اگے جائی رہے نے۔ سپیشلی امبر صاحب جنہاں اتھے بلایا، اساں وی تساں کی جڑی گل پارک دسیا آ، نال چیزاں وغیرہ دسیاں۔ اے انہاں نے جناب دوست ہن۔ اے جناب تو کوئی ملاقاتی اے آنے نا، انگلینڈ نے براگے اتھے ملنے لگے دے۔ ٹھیک ہو؟ اور صحت ٹھیک ہے؟ بالکل یار، حالات دیکھو، ماشاءاللہ انہاں نی صحت وی جڑی ہے نا، اچھی خاصی ہے۔ باقی جناب، پورا ماحول معاشرہ اتھاں نا تکو، اس کی جناب نفیس۔ جناب عوام ہوئی گئی زیادہ ہے، دیکھو دو ٹیبل انہاں جوڑی تے اتھا لائے، کہ اتھا پیو، اے تکی سکنے ہو تساں۔ سپیشلی انہاں ٹیبل اتھا لائے، دو جوڑے نے، بندے ہوئی گئے سن زیادہ۔ اے جناب بھائی آرڈر وغیرہ کرنے تکنے ہو، آرڈر مرے لگے ہن، تکنے کیا کیا آرڈر کرنے والا۔ نفیس وچ اچھو، پہلے آرڈر دیو، پسند نی چیز بنواؤ تے پھر جناب کھاؤ۔ اے تکو نا۔ باقی جناب امبر صاحب وی تکو گپاں وغیرہ اتھے لگے ہوئے۔ اصل امبر صاحب وی آنے بڑے گپی نے۔ باقی جناب انہاں نال اساں نے اے دو بھرا وی آئے ہوئے۔ باقی میں تساں پتہ، میں پھر نال ہی ہاں اتھے۔ ہاں۔ بس شروع کرو۔ شروع کرو جناب۔ اے جناب، اے بھائی ہوراں نے پارٹی رکھی ہوئی ہے۔ انہاں نے یو کے نے براگے وی اتھے اچھی ملے نے۔ اتھا جناب آنے نے کہ اتھا ٹائم شائم کونی ہونا، سارے کمے پر ہی بیچارے ہونے نے۔ تے اتھا پھر جناب اچھی نا، بالکل ایہہ گل ہے۔ اے جناب، اساں نے امبر صاحب لگے ہوئے نے، بوٹیاں نے ٹھڑکی نے تکے نے نا۔ اے نال جناب اساں نے دوست آئے ہوئے۔ بہو، بہو، تساں بہو، بہو، بہو۔ اے جناب برٹش طبقہ سارا، ٹھیک ہے۔ جناب نفیس تکنے، نفیس چوں کھائی پی، جوان ہے کھلتے ہوئے نے باہر۔ ہن اتھوں جاسن گھر، گھر انہاں نا ایک جیہڑا براگے آیا، تساں کی میں دسی چھوڑنا آ۔ اے دیکھو، جناب چاچو لگے کالا پر۔ اے تکنے ہن۔ بڑا براق اچھنا جی، لے جاؤ نا باہر جناب۔ تے بڑا براق اچھنا نے۔ اے جناب اتھے ملے، باقی اساں ہن گھر جاساں۔ جناب ملاقاتی ہن لگے ہن تکو نا جوارے۔ یار والے رب دے میلے چار۔ میلے چار دناں دے، ہن ملساں اسی فروری چ، ہن ملساں اسی فروری چ، اسی فروری ملساں۔ ٹھیک ہے جی۔ اے جناب ملے، ہن اساں اتھوں نکلساں سیدھے اپنی گڈی۔ چلو جی جناب۔ ماشاءاللہ جی جناب، کھانا کھادا ہے، اویس صاحب سن جنہاں نا عنبر صاحب سویرے نا ذکر کری رہے سن، اتھا آئے آں اساں، کھانا وی کھادا آ۔ فیر اویس صاحب نا وی اساں شکریہ ادا کر رہے ہیں۔ فیر جناب اے دسو کہ اتنا ٹائم جیہڑا اج تساں اتھا سپینڈ کیتا آ، اتھا اتنا ٹائم تساں لبھی جانا آ؟ جناب، اتنا ٹائم کا جی، اساں اتھا بالکل ٹائم کوئی نہیں لبنا۔ نہیں لبنا۔ بالکل کوئی جناب، اتھا بس کم، کم، کم ہے، دوست یار آئے ہیں کٹھے، ایک فیکٹری سا کم کرنے آں۔ ٹھیک ہے جی، میں کہیا جس طرح بنا تھا کہ انگلینڈ نے براقے ہونے، تے واقعی گل وی ہے یار۔ تے اتھا آمنے سامنے کھلوتے ہونے، بلانے کون ہونا جی، اتنا ملنے جلنے آں۔ صحیح گل ہے، اساں تے بزی اتنے آں۔ ایک فیکٹری کم کرنے آں۔ اساں وی ایہہ سنیا ہونا، اتھا تے ٹائم ہی کونی ہونا۔ کوئی ٹائم نہیں لبنا جی اتھا۔ بجھی کنو انگلینڈ نے جناب، عنبر صاحب وی اے وی آنے، بالکل ٹائم کونی ہونا اتھا۔ تے باقی جناب، کیسے حالات وقعات ہن لے انگلینڈ نے؟ جناب، اس لے بس جیسا ہی ہے، مجبوری نا شکر ہی ہے۔ اے آوے 2 مہینے ہوئی گئے، رہ گیا۔ ہفتہ رہ گیا تاں مڑی جانے دل نہیں کرنا۔ ایہہ گل ہے، اس نے تے کوئی شک نہیں۔ آنے رہن شوقاں ساریاں پاکستان ہی پوریاں ہونیاں نے۔ اتھا تے کونی۔ اتھا کونی جی، اتھا تے ہن کیا بندہ اچھا اچھی ڈشاں مارنے آں جی، اتھا مہینہ تے بال ہی ہونا کٹانے۔ اے تے کوئی سچیاں سچیاں گلاں۔ سچیاں گلاں دلاں جی کنیاں نے، سچیاں چانے دا کم ہے۔ ایہہ گل ہے۔ اے چانے دا کم ہے ہن۔ اتھا پٹھان وال پچھاننا ہی کوئی نہیں۔ اچھا، اتھا نے جیہڑے جوان خواہشمند نے انگلینڈ جاؤ، انہیں کیا پیغام دینے ہو؟ میں تاں ایہہ ہتھ جوڑی آکھساں جناب۔ اتھا نہ جائے۔ اتھے ہی چنگے ہو۔ اتھے ہی چنگے ہو۔ اے پجی کنو جناب، بڑے شوقین ہیں جیہڑے اساں وی بڑے شوقین ساں جناب، بس اتھا جیہڑا نا ست ست ہرے کماں اچ پھس گئے ہن۔ اے تے کون شوقاں ہوئی گیاں ختم۔ شوقاں ہوئی گیاں ختم۔ بالکل۔ اتھا روز دوئے نیاں کو پجے ہونے ساں۔ اتھا مہینہ نہ کونا جانے۔ اے تے کون انہاں گل صحیح پیا وے، مجبوری نا ناں شکریہ۔ مجبوری نا شکریہ جی۔ اتھے جناب کم شم کرو، اتھا نہ پھسے جائیدا۔ جی ہاں۔ تے باقی جناب انہاں نی اک دکان وی آیا، اتھا اساں جانے آں، تساں کی دکان وی دسنے آں۔ جناب پوری دکاناں نا وزٹ وی کرساں اج اساں۔ تے باقی چلنے آں جناب دکاناں پر، تساں انہاں نی دکان دسنے آں ہن۔ اے جناب النور پلازہ نے، تے اتھے اویس صاحب نی شاپ ہے۔ جانے آں تکنے آں کس نی شاپ ہے، ادھروں پہلے نکلنا، اے مخاطہ کلیئر کرنا۔ نہ سوئے۔ اتھے جناب انہاں نی شاپ ہے، جانے آں ہلا۔ کس نی شاپ ہے عنبر صاحب انہاں نی؟ ہیں؟ اتھے جلی تے تکاں۔ کوئی غلط گئے ہن اساں۔ اے جناب بھائی یار، ٹھیک ہو؟ اور صحت ٹھیک ہے؟ مان لو۔ جناب جانے آں نیچے، انہاں نی شاپ وغیرہ وی تکنے آں، تساں کی وی دسنے آں۔ پھری تری تے اتھے اچھو جناب، پھرو ترو۔ اے سارا انہاں نا آیا۔ ماشاءاللہ، یہ شاپ تکو انہاں نی۔ ہر چیز اتھے دستیاب ہے، تکنے ہو۔ اچھی اور اعلیٰ ورائٹی لی۔ مچھر میری کسٹمر۔ اے جناب تکو۔ انہاں نے بھائی بڑے اتھے۔ میں جناب پوری تساں کی دکان دسنا ہے انہاں نی۔ آئے جی اساں اتھے آئے ہاں۔ آنے اساں عوام نی خدمت میں آئے ہاں۔ ہر چیز جناب اتھے تکو۔ توڑو توڑ انہاں نی ہے۔ جناب، اے چیزاں لوکاں کی دسنے لیاں نے، تکنے ہن۔ اے تکو۔ اے جناب تکو تساں خالی۔ ماشاءاللہ جی، عباس صاحب وی ہے، اگے اگے جائی رہے جناب۔ انہاں نے پائی وی ہے تے۔ اے پلازہ کیا بنے سو؟ النور پلازہ آ۔ النور پلازے نے جیڑی ہے، اے فرسٹ فلور ہے، کیڑا آ؟ ٹھیک ہے، فرسٹ فلور وی جناب انہاں نی دکان ہے۔ ہر چیز اتھے جناب اچھے اور سستے ریٹ وچ اتھوں لبھی جانی ہے۔ یہ جناب ادھر بھی تکو۔ یہ تکنے بھانڈے وغیرہ کپ اتھے، ماشاءاللہ میں آخنا کہ بڑے زبردست اچھی ورائٹی لے۔ ماشاءاللہ جی، دکان تکی ہے، بڑی زبردست تساں دکان بائی ہوئی ہے۔ یہ کتنا ٹائم ہوئی گیا اس کی لا؟ یہ جناب اتھا کوئی تقریباً 3 سال ہوئی گئے، باقی ساری مین دکان ہی نانگی ہے۔ ٹھیک ہے، مین نانگی ہے۔ تقریباً کوئی 8، 9 سال ہوئی گئے۔ ٹھیک ہے جی، اس کی یہ برانچ ہے گیا۔ ٹھیک ہے، 10 سال ہوئی گئے اتھے نانگی۔ تو کوئی ماشاءاللہ اتھے 10 سال ہوئی گئے، اتھے 1.5 سال ہوئی گئے۔ سیکنڈ برانچ ہے، او فرسٹ برانچ ہے ادھر۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، پوری دکان تساں دسی ہے۔ باقی جناب، ہن دیو جناب بھراواں اجازت، تے انشاءاللہ ملساں اگلی ویڈیو اچ۔ تے اللہ سوہنے نے حوالے۔